سچک انٹرٹینمنٹ پہ بلوچ راج ءَ پیش کنت اولی رندا ہلپ لیلہ ءِ داستان ءَ ماں بلوچی زبان ءَ۔ اے چینل ءِ تہا مئے مستریں مول ءُ مراد ہمے بی کہ ما بلوچی زبان ءِ بندریں دروشم ءَ پیش بکنیں۔ پہ اے چینل ءِ دیمروی ءَ گوں زبان دوستاں دزبندی انت کہ مئے اے چینل ءَ سبسکرائب بکن ات، شیئر بکن ات، لائک بکن ات، وتی کمنٹساں شات بکن ات۔ سچک ءِ بزانت نقش ءُ نگار انت ءُ مئے جہد ہم ہمیش انت کہ ما وتی ماتی زبان ءَ ہر وھدا نقش ءُ نگار بکنیں ءُ پیش بداریں، گوں درآمدیں گال ءُ لبزاں وتی زبان ءَ لیگار مکنیں۔ شمئے دلبڈیانی راہچار، شمئے وتی ماتی زبان ءِ چینل سچک انٹرٹینمنٹ۔ وہدے جن ءَ میدہ ءِ اے جاورے دیست، گڑا گوشت ئے، مترس، نوں من گوں تو ہچ زوراکی نہ کناں۔ زوت کن پادا، گوں من بیا۔ دیما دیما جن ءُ پشتا پشتا مید روگ ءَ لگت انت۔ کمو دیر ءَ رند کوہ ءَ رست انت۔ اودا یک ڈولداریں تلاوگے ہست ات۔ آئی ءِ کنک ءَ جن اوشتات ءُ گوشت ئے کہ ایشی ءِ تہا یک رندے ماہوراں ریچ ءُ ہرچ ماہیگے کہ ترا دست کپیت، آیاں بادشاہ ءِ گورا ببر ءُ پیش بکن، اودا ترا بازیں داد ءُ دہشے رسیت۔ ءُ بازیں ہدائی مردمانی ءُ بازیں گمجتیں انسان چہ بدیں سرکپت ءَ رک انت۔ اے گوشگ ءَ گوں جن گار بوت۔ میدہ ماہور ریتک ءُ کشت، گڑا آئی ءِ تہا چار رنگ ءِ ماہیگ در ات۔ بادشاہ ءَ میدہ ءَ را بازیں داد ءُ دہشے دات ءُ ماہیگ کنورجاہ ءَ دیم دئیگ بوت انت۔ وہدے بنڈار آیانی پچگ ءَ لگت ءُ ماہیگے لیٹیت انت، گڑا ہما دمان ءَ دیم ءِ دیوال ترکت ءُ چہ آئی ءَ یک جنینے گوں پرشوکیں پچاں ڈن ءَ در ات۔ آئی ءَ لٹے دست ءَ ات۔ آ ماہیگانی نیمگ ءَ دلگوش بوت ءُ گوشگ ءَ لگت، شمارا وتی وعدہ ءُ سوگند یات انت؟ ماہیگ ہما دمان ءَ ماں کڑائی ءِ تہا اوشتات انت ءُ پسو اش دات کہ اگاں تو وتی زبان ءِ سرا اوشتاتگ ئے، گڑا ما ہم وتی زبان ءِ سرا اوشتاتگ ایں۔ اے پسو ءِ اشکنگ ءَ گوں آ جنین آدم ہما وڑا واتر بوت کہ آ اتکگ ات۔ ماہیگ ستک ءُ سیاہیچک بوت انت۔ اے جاور ءِ گندگ ءَ گوں بنڈار بے ہوش بوت۔ وہدے بنڈار ہوش ءَ ات، گڑا تتک ءُ وزیر ءِ گورا شت ءُ یک گورے توارے کت ءُ درائیں کسہ ئے درشان کت۔ وزیر ہجکہ بوت ءُ سرپد بوت کہ بلکیں گوں بنڈار ءَ ماہیگ ستکگ انت، پمیشکا دروگیں کسہ ساچگ ءَ انت کہ بادشاہ زار مہ گریت۔ چوناہیگا پہ چکاسگ پدا میدہ ءَ را توار اش کت ءُ گوشت اش، ہمے وڑیں دگہ لہتے ماہیگ بیار۔ مید پدا دیم پہ تلاوگ ءَ شت ءُ چار ماہیگے آرت ءُ پیش کت انت۔ وزیر ءَ وتی دیما پچگ ءِ پرمان کت، گڑا ہما وہدا بنڈار ماہیگانی پچگ ءِ بنگیج کت۔ وہدے ماہیگے لیٹینت، گڑا پدا ہما جاور ودی بوت۔ وزیر ءَ اے کسہ گوں بادشاہ ءَ کت۔ بادشاہ ءَ گوشت، میدہ پدا توار بکن ات، ماہیگ بلوٹائین ات، من ہمے جاور ءَ گوں وتی چماں چارگ لوٹاں۔ گڑا پدا ہما مید توار کنگ بوت ءُ ماہیگ اش لوٹت۔ میدہ دام ریتک ءُ ہما وڑیں چوتاریں ماہیگ ماں ماہور ءَ اتک انت۔ ماہیگے آرت انت ءُ بادشاہ ءِ گورا پیشے کت انت۔ گڑا بادشاہ ءَ آئی ءَ را بازیں داد ءُ دہشے دات ءُ آیان ءَ وتی دیما پچگ ءِ پرمانے دات۔ وہدے ماہیگ لیٹینگ بوت انت ءُ چو پیسریگیں وڑا دیوال ترکت ءُ اے رندی یک حبشی گلامے ءَ لٹے دست ءَ ات ءُ ڈن ءَ در ات ءُ گوں ماہیگاں ہما گپے جت انت ءُ واتر بوت۔ ءُ ماہیگ ستک ءُ سیاہیچک بوت انت۔ بادشاہ ءَ گوشت، چہ ہر کجا اے ماہیگ اتکگ انت، الما اودا رازے ہست۔ چہ میدہ ہما جاگہ ءِ جاور جست کنگ لوٹیت۔ گڑا ہما وہدا میدہ ءَ را لوٹائینگ بوت ءُ چہ آئی ءَ جست گرگ بوت کہ تو اے ماہیگاں چہ کجا کارئے؟ میدہ ڈس ءُ نشان گوشت، گڑا درست ہجکہ بوت انت کہ ما چہ کرنا ہمدا نندوکیں، بلے داں مرچیگا نہ اے تلاوگ دیستگ، نئیکہ اے چوتاریں ماہیگ۔ گڑا ہما وہدا بادشاہ ءَ وتی وزیر ءُ گزیر لہتے ہزمتکارے زرت انت ءُ دیم پہ کوہ ءَ شت۔ اودا دیستی کہ راست انت، اودا تلاوگے ہست۔ بادشاہ دراہیں روچ تلاوگ ءِ کش ءُ گوراں ترت، بلے ہچ سرپد نہ بوت۔ بیگاہ ءَ وہدے گوں وزیر ءَ گوشت ئے، من الما اے راز ءَ پاشک کناں، شما کش گورا چیر بہ بئیت، من الہیگیں شپ ءَ ہمدا گوازیناں۔ دراہیں مردم کش گورا چیر بوتنت، بلے بادشاہ تلاوگ ءِ کشا نشت۔ وہدے تہاریا سک مان شانت و ہچی گندگا نیات، گڑا کمو دیرا یک ماڑی یے گندگا ات۔ بادشاہ مزن دلے ات، آئیا باہند کت و ہما نیمگا راہ دیگ بوت۔ ماڑی ءِ دروازگ ءِ گورا رست، کسے ندیستے۔ آ پہ بے مڑا تہا پترت و ماڑی چہ تہا سک ڈولدار و پلگارتگ ات۔ ہر نیمگا باگ و شاہجو اتنت، درچکانی سرا مرگ چری چری کنگا اتنت و زند ءِ آسراتی و ہر وڑیں سامانانی گنج ات۔ اودا زر و سہر ہم سک باز ات۔ ہچ جاہ مردم ءِ چڑکہ و برمش نیست ات۔ بادشاہ اجکہ و دل تپرکی ہر گورا چارگا ات و ماں دلا مارگا ات کہ تلاوگ و ماہیگانی جاور بہمانگی ات، بلے اے دگہ نوکیں رازے ءَ وتی سر چست کتگ۔ گپچل گیشگ ءِ بدلا گیشتر مانگیشان انت۔ تنیگا ہمے مارگ ءِ تہا ات کہ چہ ماڑی ءِ تہا گریوگ ءِ توارے ات۔ بادشاہ ہمے توار ءِ نیمگا شت۔ دیما کنزت و دیستے کہ دروازگ ءِ سرا نوان انت، بزاں پردگے پر انت و چمودا توار پیداک انت۔ بادشاہ ءَ میزان میزان ءَ پردہے چست کت و تہا سرکے کت و دیستی کہ وشرنگیں ورناہے تہت ءِ سرا نشتگ، گوں دردناکیں توارا گریوگا انت۔ بادشاہ کرہے شت، پرسگا ئے لگت۔ گوں آ ورناہا بادشاہا زور کت کہ تئی منتوار باں، اگاں تو اے کلات ءِ و تلاوگ ءِ جاورا گوں من درشان کنئے و وتی سرگوستاں ہم بگوش۔ اگاں منی دستا بی، تئی کمک کنگا ہچ چک پد نباں۔ آ ورنا گلتگ بوت و گوشتی کہ الما اے ہداوند ءِ مہربانی انت کہ آئی ءَ ترا ادا دیمے داتگ، نوں من وتی جاورا درشان کناں۔ شاہ محمود کہ اے ملک ءِ بادشاہے، من آئی ءِ یکلیں بچاں و منی آروس گوں منی ناکوزتکا بوتگ ات۔ ما یک دگرے دلی دوست اتیں۔ وہدے منی واجہیں پت بیران بوت، گڑا من تہت ءِ واجہ بوتاں و من و منی لوگ بانک داں 5 سال پریں وشیں زندے گوازینگا اتیں۔ ہمے مدت ءِ تہا منا وتی لوگ بانک ءِ کرد ءِ سرا ہچ وڑیں شک و شبہ نیست ات۔ چو یک شریں مردے ءِ وڑا آئی ءِ ہرچ کارے ءِ تہا بیسہ کنان کت۔ گڑا یک روچے بانک پسیلا شت، ظہر ءِ وہد ات۔ من پہ وپسگا گندلانی سرا دراج بوتاں۔ دو مولد کہ مدام بانک ءِ ہمراہ اتنت، منا گوات گیجگا اتنت۔ ساعتیا رند آ سرپد بوتنت کہ من واب کپتگاں، بلے من ہما وہدا آگاہ اتاں۔ گڑا آ وت ماں وت سک سکیا لگتنت و یکیا گوشت، مئے بادشاہا بچار، باز ڈولداریں ورنائے، بلے بانک انگتا حبشی گلام ءِ دیوانگ انت و اے نیکیں مرد چہ ہچیگا سہیگ نہ انت۔ دومیا گوشت، اے بزگ چہ کجا سہیگ بی؟ بانک وہدے رزوائیں حبشی گلام ءِ گورا روت، گڑا اشیا انوشی ءِ درمان وارینیت و روت۔ اے گپ ءِ اشکنگا گوں منی سسا و سما رنگ بوتنت، منی مجگ و کانپول ترکگا لگتنت، بلے ہما وہدا من وتا پہ زہانت واب کت۔ ساعتیا رند منی لوگ بانک چہ پسیلا در اتک و آتک، بلے من چہ تپاسگا پیش گوں آئیا ہچی نہ گوشت۔ و شپا وپسگ ءِ وہدا چو پیسرگیں وڑا پہ من ترنداپ ءِ کدہے آورت و من سرپد بوتاں کہ اے ہمے وڑا منا ہنوش و ایسار کنت و منا ریپینیت۔ من و کدہ زرت، بلے چم و دو چم کت، ورگ ءِ بدلا دگہ نیمگے ریتکنت و پدا وپسگا دراج بوتاں۔ و وہدے بانک سرپد بوت کہ من ایسار بوتگاں، گڑا آئیا نیم برہنگی پچ و پوشاکے پر کتنت و ڈنا در اتک۔ پدا من میزان میزانا پاد اتکاں، پاد گران کتنت و آئی ءِ پشتا پشتا راہداگ بوتاں۔ بانک، بزاں منی لوگی، چہ ماڑیا در اتک، یک سرکیگیں ڈنے ءَ اتک کہ اودا حبشی ئیں گلام پیسرا آئی ءِ ودارا سرسر جنگا ات۔ وہدے بانک اودا رست، گڑا دوئیں یک و دومی ءِ امباز بوتنت و پدا پہ تاہیر مہر و دوستی ءِ گپا لگتنت۔ منی جان ءِ تہا لج و ننگ ءِ آسے جمبلاس بوت و من ہما جاہا درچکے ءِ پشتا اندیم بوت و اوشتاتاں۔ وہدے آ حبشی گلام و بانک چہ منی نزیکا گوستنت، گڑا من گوں زہما ارش کت۔ حبشی گلام چہ منی ارشا زدگ بوت و کپت۔ بانک بزاں منی لوگی اے اناگتیں بیڑ برگا دل تپرکا بوت و پمیشکا منا پجاہی نیارت و من آ ہمودا یلس کتنت و وت ماں ماڑیا واتر کت و وتی نپادانی سرا وپتاں۔ ساعتیا رند بانک ہم ات دلجم بوت کہ من تنیگا واباں، وت ہوں منی کشا وپت و سہبا چو پیسریگیں وڑا من وتی دیوان در ءَ شتاں ءُ وتی ملک ءِ چست ءُ ایراں پہ الکاپی ءَ دلگوش گور کنگ ءَ اتاں، بلے وہدے من ماں ماڑی ءَ واتر کت، گڑا من دیست کہ بانک ءَ سیاہیں پچے پر انت ءُ نشتگ ءُ بے چاڑ ءُ گمیگ انت۔ من جست گپت، گڑا گوشگ ءَ لگت کہ من ءَ وتی یک سیادے ءِ مرگ ءِ ہال رستگ، پمیشکا من سیاہیں پچ پر کتگ انت۔ پرچے کہ من چہ اصل گپ ءَ سہیگ اتاں، پمیشکا ہچی نہ گوشت۔ بازیں روچے گوست، بلے بانک ءِ سیاہیں پچ بدل نہ بوت انت۔ آئی ءَ تنیگت ءَ ہما حبشی گلام ءِ پرسے داشتگ ات۔ من ءَ ہم وسوسے چیر ات کہ شومیں حبشی گلام ءِ آسر چے بوتگ۔ گڈی پر ءَ یک روچے سہیگ بوتاں کہ آ نہ مرتگ، ہالی زدگ بوتگ۔ یک شپے من پدا چیرکائی بانک ءِ پشت ءَ در اتکاں۔ من دیست آ یک لوگے ءَ پترت کہ اودا حبشی گلام زدگ ات ءُ کپتگ ات۔ بانک آئی ءِ گورا نشت ءُ گوں مہروانیں گالوار ءَ گوشت ئے، گوں من گپ کن، من پہ تو وتی ساہ ءَ قربان ءُ کولیگ کنگ ءَ ہم ساڑی آں۔ بلے آ نکس انسرت ءُ بے توار بوت۔ ہما وہد ءَ منی لج ءُ ننگ ءَ باہند کت۔ من ہژم گپتگیں جاور ءِ تہا آیانی دیما در اتکاں کہ دوئینانی سرا گوں زاما بسنداں۔ اے گندگ ءَ گوں بانک منی دیما در اتک ءُ چیزے ونت ئے، منی سرا دمے کت ءُ منی ہما دست ءَ کہ زہم ات، آ ہشک بوت۔ چہ ایشی ءَ رند پدا ونت ءُ گوشت ئے، تو چہ نیم ءَ سنگے جوڑ ببو۔ ہما دمان ءَ من داں پاداں بگر سرین ءَ سنگے جوڑ بوتاں۔ چہ ایشی ءَ رند تیوگیں ملک ءَ را تلاوگے جوڑ کت ءُ اود ءِ مردمے ماہیگے جوڑ کت انت۔ پدا چپ ءُ چاگرد ءَ گوں سہر ءُ موٹ ءَ کوہے مک کت انت کہ چہ دگنیا ءَ چیر ءُ اندیم بہ بی ءُ اے ہما تلاوگ ءُ ماہیگ انت۔ آ بدیں زوراکیں جنین انوں ہم گوں وتی دوستداریں حبشی گلام ءَ ہمدا نشتگ۔ ہر روچ منی گورا کئیت، من ءَ سد ازرانک جنت۔ ءُ اے حبشی ہم تنیگا وش ءُ دراہ نہ انت۔ وہدے آ ورناہ ءَ وتی بدیں سرکپتے درشان کت، گڑا بادشاہ ءَ آئی ءَ را دلبڈی دات ءُ گوشت ئے، من چہ آ دوئیناں تئی بیر ءَ گراں، تو من ءَ آیانی بندر ءَ بگوش۔ ورناہ ءَ بادشاہ ءَ را ڈس ءُ نشانے دات انت۔ بادشاہ ءَ پاد گران کت انت ءُ ہما لوگ ءَ سر بوت ءُ دیستی کہ بانک ءِ دوستداریں حبشی یک منجہیں تاتے ءِ سرا ترہتگ ءُ واب انت۔ بادشاہ بے برمش ءُ بے چڑکہ تہا پترت ءُ گوں زاما بیڑے برت ءُ حبشی گلام ءِ کسہ ئے توام کت ءُ حبشی گلام ءِ جون ئے دومی کمرہ ءَ چیرے دات ءُ وتا چادرے پر دات ءُ ہما منجہیں تاتے سرا وپت۔ ساعتے ءَ رند ہما سلکاریں بانک ات، گوں مہروانیں گالوار ءَ گوشگ ءَ لگت، منی جان، تو پرچے گوں من دلگران ءُ دلتنگ ئے؟ گوں من گپ نہ جن ئے؟ من پہ تئی بیر ءَ درائیں ملک تمپ ءُ ہوگار کت ءُ وتی جودار ءَ نیما سنگے جوڑ کت ءُ تئی سرا دست چست کنگ ءِ میار ءَ تنیگت ءَ من ہر روچ آئی ءَ سد ازرانک جناں۔ بادشاہ کہ حبشی گلام ءِ جاہ ءَ وپتگ ات، آئی ءَ چو نادراہانی وڑا نزوریں گالوار ءَ درائینت ئے، تو وتی مرد ءَ ہر روچ جن ئے، چہ آئی ءِ کوکار ءُ پریاتاں من ءَ تورشت بی۔ من لوٹاں کہ آئی ءَ وتی بندریں جاوراں پدا بیار ءُ آ درائیں مردماں ہم چہ وتی سہر ءُ موٹ ءَ آزات بکن کہ ماہیگانی دروشم ءَ ماں اے تلاوگ ءِ تہا انت ءُ اے ملک ءَ ہم بندریں دروشم ءَ بیار، پرچے کہ اے درست پہ من بدیں لوٹ ءُ پسپار کنگ ءَ انت، پمیشکا من دراہ نہ باں۔ بانک ءَ گوشت، منی ساہ ءِ بدل، اے پہ من مزنیں گپے نہ انت۔ بچار، انوں من درستاں ہما بندریں دروشم ءَ پدا کاراں۔ گڑا بانک ءِ سہر ءُ موٹ ءَ گوں پدا ہر چیز وتی بندریں دروشم ءِ تہا بدل بوت۔ آ ورنا ہم وتی بندریں دروشم ءَ آت، نہ اودا تلاوگ پشت کپت، نہ کہ کوہ۔ آ پدا یک میزر ءُ آبادیں ملکے جوڑ بوت۔ بادشاہ ءِ پوج کہ گوں آئی ءِ ہمراہی ءَ اتکگ ات، وت سرا گستا ءُ دور بوت، پرچے کہ اے پرگنگ سہر ءُ موٹ ءِ سبب ءَ بادشاہ ءِ ملک ءِ نزیک ءَ گندگ ءَ اتکگ ات۔ اصل ءَ آ سک باز دیر ات۔ وہدے بانک چہ اے کار ءَ گیگ ءُ گوہر بوت، گڑا حبشی گلام ءِ گورا اتک، پرچے کہ آ تنیگا سرپد ات کہ تات ءِ سرا آئی ءِ دوستدار وپتگ ءُ گوشگ ءَ لگت کہ من تئی پرمان کاربند کت، نوں پہ ہدائیگی گوں من گپ کن۔ بادشاہ کہ گلام ءِ جاہ ءَ وپتگ ات، آئی ءَ را نزیک آیگ ءِ اشارہ ئے کت۔ بانک انچو کہ آئی ءِ نزیک ءَ ات، آئی ءَ ہما دمان ءَ گوں زام ءَ آئی ءِ سرا بیڑے برت ءُ آئی ءِ سر سست ءُ دیر کپت۔ گڑا بادشاہ چہ اوداں در اتک ءُ آ ورنا ءِ شوہاز ءَ ات کہ اد ءِ بادشاہ ات۔ پدا آئی ہمراہ کت ءُ آ دوئیں نقصانی جون اش پیش داشت انت۔ اے گندگ ءَ گوں شاہزادگ آئی ءِ دست ءُ پاداں کپت۔ آئی ءِ شگر ءُ منتی گپت انت ءُ وہدے ملک ءِ مردم سہیگ بوت انت، درستاں اللہ ءِ شگرش گپت ءُ بادشاہ ءِ منتوار بوت انت۔ بادشاہ چہ اے کار ءَ گیگ ءُ گور بوت، وتی ملک ءَ راہ دیگ بوت ءُ ورناہیں شاہزادگ ءَ گوشت، من ہم گوں تو کایاں۔ دوئیں بادشاہ بنجاہی حکومت ءِ نیمگ ءَ رہادگ بوت انت۔ وہدے وتی ملک ءِ نزیک ءَ رست، گڑا بادشاہ ءَ وتی وزیر ءَ را سہیگ کت۔ اودا درست ابیتک ءُ دل تپرکہ اتنت۔ اے ہال ءِ اشکنگ ءَ گوں درست گل ءُ شاداں بوت انت۔ بادشاہ ءَ را وش آتکش کت ءُ ماں شہر ءَ آورتش۔ لہتے روچ ءَ رند بادشاہ ءَ وتی جنک ءِ آروس گوں ورناہیں شاہزادگ ءَ کت ءُ وتی ملکے ہم آئی ءَ را دات ءُ وت بیت اللہ ءَ شت ءُ ہمودا بیران بوت۔ اے کسہ ءِ درشان کت ءُ شیرزادہ گوں وتی گوہر ءَ گوشتی کہ اے کسہ بغداد ءِ حمال ءِ کسہ ءِ دیما ہچے نہ انت۔ اگاں بادشاہ ءَ اجازت دات، گڑا من آئی ءَ ہم درشان کناں۔ بادشاہ پہ نوکیں کسہاں سک ہدوناک ات۔ آئی ءَ اجازت دات ءُ پرمانے کت کہ شیرزادہ مرچی مکش ات۔